اڙي پري ٿي يار. ڏي خبر اڄ موڊ خراب لڳو پيو اٿئي پڻهين پادر هنيا اٿئي يا. اڙي يار بابا کي چم ته موبائل وٺي ڏي ڪا گيم کيڏون ڪو ٽڪ ٽوڪ ڏسون يار. اڙي چريا ٽڪ ٽوڪ بند ٿي ويو. اڙي چريا هي تون ڇا پيو چوين ٽڪ ٽوڪ بند ٿي ويو. اڙي هاڻ هو ڪونه ايندو هيو جيڪو منصور چانڊيو اهو ڪونه هي بهانو ڪندو هو هي ڪندو هو ها اڄ تنهنجي ڪانچ پراڻي آهي منهنجي ڪانچ نئين آهي چوي جاويد جو هي وارو ها اچ ته ڀاڪر پايون اهو هاڻ ٽڪ ٽوڪ تي به ڪونه ايندو. اڙي ڪار مئا بند ته معنيٰ سڀ ڪجهه بند. توکي وري منصور چانڊيي لڳي آ هن کان وڌيڪ ماڻهو درپدر لڳا پيا آهن. پر يار هڪڙي ڳالهه آهي نه سٺو ٿيو جو بند ٿي ويو ٽڪ ٽوڪ. هاڻ هن ٽڪ ٽوڪ تي گهڻو گند وڌي ويو. ٻيو ته ٺهيو پر اها جيڪا هو ڪانه هئي رنڊي نڀاڳي جيڪا اسان سنڌين کي گاريون ڏيندي هئي اها الائي ڪهڙي هئي ڀڙوي هاڻ اها پئي ڀلي پنهنجي ماء پيء کي گاريون ڏي. پوء يار اسان جا سنڌي هن کي ڪجهه نه ڪري سگهيا ڇو؟ بس يار هن رنڊي کي مارڻ مان ڪهڙو ڪمال ٿئي ها. هن پاڻ ئي اهو ظاهر ڪيو ته آئون هڪڙي ناجائز اولاد آهيان. يار ٻين ڳالهين کي ڇڏ مون کي پاڻ تنهنجي پيء ۾ ڪم آ اچ ته هلون. يار هلون ته سهي پر بابو ئي ٿي بس پهرين ته پراڻي زماني جون توکي خبرون ٻڌائيندو ان کان پوء تنهنجو وڃي مسئلو ٻڌندي. پوء چريا تون خوش نصيب آهين تنهنجو پيء پراڻي زماني جو آ. اهو ڪڏهن به توکي ڪرڻ نه ڏيندو. دنيا ۾ جيڪو رشتو مضبوط آهي اهو اٿئي ماء پيء جو. ها يار تون صحيح ٿو چوين جيڪي به ڪم مون بابا جي چوڻ سان ڪيا آهن نه اهي سڀئي ڪامياب ٿيا آهن يار. تڏهن توکي چوان ٿو اچ ته هلون.